بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش گچین ءِ تہا یک رندے پدا دروت ءُ گلیں درہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ دیوان پہ شما سمبہینتگ ءُ اڈ داتگ جلیل احمد بلوچ ءَ۔ مئے مروچیگیں پینل آپریٹر انت خالد سہیل، گوں ہمراہ پذیر کریم نودزی ءَ کہ مزنیں شنگکاری ءَ نشتگ ءُ مئے توار ءَ شمئے گوشانی ندر کنگ ءَ انت۔ آئی ءِ ہمراہی ءَ میر بالاچ ہم گوننگ ءُ مئے انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ ماں بی ایچ ءَ ءُ مزنیں شنگکاری ءَ بزاں ایچ پی ٹی ءَ کہ ما گوشیں، اودا مئے ڈپٹی کنٹرولر ابرار حسین درازی ءُ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ءِ انت۔ مڑدراں، مروچی روچ 10 مارچ 2022 ءِ سال انت ءُ پنچ شنبے انت مروچی۔ ءُ مروچی 6 شعبان المعظم، کہ شعبان، بلوچاں گوشتہ کہ شاپان انت ءُ روان انت، مروچی 6 تاریخ بوت ءُ 6 شعبان المعظم 1443 ہجری انت۔ اور ما دعا کنیں کہ اللہ تبارک و تعالی شمارا سوبین بکنات ءُ رمضان ءِ ماہ ءَ زندگ بکنات ءُ گیشا چہ گیش شما عبادت ءُ عبادت بکنات۔ مڑدراں، بلوچ ءَ گوشتہ کہ دیولی نر پہ کڈناں ایر ماد نہ بنت ءُ تیگ بے جوہر پہ سجگاں آبدار نہ بنت۔ بزاں دیولی یک نریں ساہدارے پہ بندگ ءَ رامہ ءُ نرم نہ بیت انت۔ نا کہ بے جوہریں تیگ زہمیں پہ آپ ءِ دیگ ءَ جوہردار بنت۔ ایشی چہ زانگ بیت کہ ہچ چیز بدل نہ بیت، ہما انت کہ ہما انت۔ جی ہو، مروچی ما گپ جنیں، مئے بنگپ ءُ سرحال یک رندے پدا نشہ ءِ لعنت ءُ مئے ڈبہ ءُ مئے ذمہ واری چی انت، اے بارہ ءَ ما گپ ءُ تران کنیں، بلے چرائی چہ پیسر ما چندے دریں دانکانی سرا گپ ءُ گال کنیں۔ جی ہو، لہتیں گوہریں دانک انت کہ کم ورگ ءِ ورگ تندرستی انت۔ کم ہبر کنگ شریں سرپدی ءُ دانائی یے ءُ کم وپسگ عبادت انت یا عبادت انت۔ تئی کرد گوں مات ءُ پتا ہمے وڑا انت کہ ایشی ءَ تو نبشتہ کن ئے، بلے پہ تئی گوش دارگ ءَ تئی دیما تئی اولادے وان انت۔ ءُ اگاں جنین ءَ تو چار چیز بدیئے، مہر، وہد، اوست ءُ چہ درستاں بہتریں چیز عزت، گڑا اے جنین پہ تئیگی وتی جان ءَ ہم دنت، بلے گوں تو بے وپائی ءُ گوچلی ہچبر نہ کنت۔ جی ہو، جنین ءَ اگاں تو چار چیز بدیئے، مہر، وہد ءُ اوست ءُ چہ درستاں چہ بہتریں ءُ شرتریں چیز عزت، گڑا اے جنین پہ تئیگی وتی جان ءَ ہم دنت، بلے گوں تو بے وپائی ءُ گوچلی ہچ رنگا نہ کنت۔ مردمانی سرا سے منت ہیر بکن۔ مردمانی سرا سے منت ہیر بکن۔ اگاں پائدہ ءَ دات نہ کن ئے، گڑا تاوان ہچ رنگا مدے۔ اگاں گل ءَ دات نہ کن ئے، گڑا گم ءَ ہم ہچ رنگا مدے۔ اگاں توسیپ ءَ کت نہ کن ئے، گڑا بدوائی ءُ بد ءُ ردی ہم مکن۔ مڑاداراں، نوں ما کائیں وتی بنگپ ءُ سرحال ءِ نیمگا۔ جی ہو، نشہ ءِ لعنت ءُ مئے ڈبہ یا مئے ذمہ واری چی بوت کت کناں؟ گوشنت کہ بدبہتی ءَ مکران ءِ سہیں ضلعاں کیچ، گوادر، پنجگور، نشہ ءِ کارمرز کنوک اے سہیں ضلعاں یا اضلاعاں کنوک روچ پہ روچ گیش بوان انت۔ ءُ نشہ ءِ اے کساس ءَ روچ پہ روچ گیشی ءُ مئے بدواہانی پندل ءُ وتیگانی نادانی ءُ دگابازی بوت کن انت۔ ءُ مئے بدواہانی واہگ انت کہ ما نشہ ءِ آماچ بہ بیں، تاکہ ہچ کت مہ کنیں ءُ درآمدانی چمدار بہ بیں، بلکیں بدواہانی جہد ہم ہمیش انت کہ ما جسمانی ءُ فکری ردا نادراہ بہ بیں ءُ آ داں یک حدے ءَ تک سوبمند و بوتگ انت۔ ءُ چہ نشہ ءَ مردماں ہمینچو اثر زرتہ کہ یک راجے ءِ سرپدیں مردانی تہا شاعر ہوار انت۔ بلے وہدے کہ ما بلوچ شاعرانی شعراں وانیں، گڑا گیشتر گندگ ءَ کیت کہ آہانی مستریں بہرے ہمے نشہ ءِ توسیپ ءُ ستا ءَ کنگ ءَ انت۔ نشہ ءِ زہر ءَ مروچی مئے چاگرد ءَ انچو مان پتاتگ کہ آئی ءَ کسانیں جہدے ہلاس کت نہ کنت۔ ءُ مارا درستاں ایشی ءِ ہلاس کنگ ءِ واستہ یک سجتگیں سگارے بوگ لوٹیت۔ کجام یک چاگردے ءَ نشہ جاگہ بہ کنت، آ چاگرد ہچبر دیمروی کت نہ کنت۔ واری ءُ بزگی ءِ زمزیل آئی ءِ گٹ ءَ مان پتائیت۔ نیکیانی پل گیمر انت، عدل و انصاف گار و بیگواہ بنت۔ گواچن بزاں حقیقت و چار و ٹپاس نہ بیت۔ نشہ ء آماچیں چاگرد ء بے حیائی و بزدلی پیداک بیت۔ وشی و ایمنی ء نام و نشان نہ بیت۔ مردم دائمی بے ایمنی ء تہا بنت۔ وہ دور بھی دیکھا ہے تاریخ کے آنکھوں نے، لمحوں نے خطا کی تھی، صدیوں نے سزا پائی۔ جیو، نشہ ء سروکی کنوک ہما انت کہ ما گوشیں کہ مئے توار ء گوش دار انت۔ نوں وہدے کہ آ وت ایشی ء شنگ کنگ ء ہچ پیمیں موہ و فرصت چہ دست ء روگ ء نئیل انت، مردم چہ کیا توار گوش دارگ ء امیت ء بداریت؟ ایشی ء تہا دگرانی اگاں دست مان انت، بلے وتی ہم گون انت۔ بقول اردو شاعری ئیگا، دل کے پپوٹے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ جی ہو، نوں اگاں چہ ایشاں تو شری ء امیت ء بدارے، گڑا بزاں تو خیر ء چہ کوریں حیدر ء لوٹ ئے۔ جی ہو، اگاں تو چریشاں شری ء امیت ء کہ بدارے، گڑا بزاں کہ تو ہیر ء چہ کوریں حیدر ء لوٹ ئے۔ من حیراناں وہدے کہ منشیات و نشہ ء پریں گاڑی گرگ بنت، گڑا بازار ء نشہ ء نیاد ارزان تر بیتیں۔ باید انت کہ نشہ ء گرودار کنوک وتی ڈبہ ء بزان انت و نشہ ء اے توپان ء مئے کالج، اسکول و شاہدربرجاہ وتی ترندیں چولانی آماچ کتگ انت۔ و ما عجب حیران ایں کہ پرچہ چش بوگ ء انت۔ نوں اے ردا مئے استاد و ٹیچر، نودربر یک جوانیں راہے در بہ برنت و آہانا جوانیں کردے ء واہند کن انت۔ و بلے بژن و اپسوزی گپ ایش انت یا ہمیش انت کہ مئے استاد و معلمانی وت یک مزنیں کساسے ہمے شومیں نشہ ء آماچ انت۔ نوں اے بابت ء نشہ ء لعنت و مئے ڈبہ، مئے ذمہ واری چی بوت کت کناں؟ گڑا گوشداریں یک پربندے، پدا کائیں شمئے ٹیلیفون ہم اے نمبرانی سرا ہوار گیجگ ء جہدا کنیں کہ کسے مارا ٹیلیفون کنگ لوٹیت، 0321255 7، نہ، نہ، 255 ء چہ رند 1878 ء سرا، 0321 255 1878 ء سرا شما گوں ما گوانک کت کنئے۔ گوشداریں اے جوانیں پربند۔ کنے پرچا وتا برباد منی چک اے نشہ ء سوچک۔ ٹیلیفون اسٹے ٹیون انت، ٹیلیفون ہم آوار گیجیں۔ چارن نیگے بنداتی کال میں چک کجا چہ گوں ما ہمراہداری کنت۔ امید انت کہ آ صبر کنت، کمکے صبر کنت۔ اگاں صبر کنت، گڑا منا بگوشیت۔ جی، کم صبر کنے۔ باز افسوس بی کہ شما ٹیلیفون لگی، بلے شما پدا ریڈیو اگر دپا دیے و پدا وت گپ نہ جنے۔ پلیں مہرگڑھ و پولکاراں، زند و زانش ء زانتکاراں، راجی دپتر ء سوجکاراں، راجی دپتر ء سوجکاراں، آشکار کت بلوچ ء دپتر مانیت دائما تاں محشر و پیش چہ 10,000 ء سالاں زانگ بیت بلوچ ء دودمان کوہنیں مہرگڑھ ء ڈیوالاں۔ دست کپتگ بلوچی دوچے ٹک و سیٹٹ و جالاریں، کنڈی گل عجب ڈولداریں، دوچش کرمز و زیبداریں و سنگانی سرا نقش بوتگ۔ کلیں عالماں ہم دیستگ۔ سک کوہن انت بلوچ ء دودمان، دستکاری، کلنڈ و کاسگ، زہم و اسپر و بورتاچی، راجانی سرپاں چکاسگ، مہماندار میار جلیں راج، ہچ راج ء نہ برت چت و باج، و گراں انت حاکمی تحت و تاج۔ جیو تنگویں بیلاں، اگاں ما گوستگیں روچاں ما سوشل، پرنٹ و الیکٹرانک میڈیا ء اودا یک کم زانگے ء فرعون ء را بلوچی گوشتگ و زامران سیاہ گسی ء جہمنند ہم گوشتگ ات۔ ہمے وتگڑ و نابلدیں دپتری پولکار ء وتی ناسرجمیں پولکاری ماں کلیں رسانکدراں شنگ و تالان کتگ ات۔ چد و پیش ہم ڈنی راجدپتری پولکاراں و مئے لہتیں بلوچ پولکاراں بلوچ ء را عرب، فارسی و افغانی ہم گوشتگ، بلے راستی و گواچن پہ لگت کنگ ء گار و بیگواہ نہ بیت۔ و تچکیں گپ ایش انت کہ بلوچ بلوچ انت، چہ کرناں ہمے ہاک ء جہمنند انت و چونائی ء ہم فرعون یک فردے یا قومے ء نام نہ انت، آ دہر ءَ ہر کس کہ مصر ءِ حاکم بوتگ، آئی ءِ نام ءِ دیما فرعون نبشتہ کنگ بوتگ۔ انچو کہ ہر کس کہ ایران ءِ حاکم بوتگ، آئی ءِ نام ءِ دیما شہنشاہ نبشتہ کنگ بوتگ۔ اگاں برطانیہ ءِ حاکم بوتگ، مردیں آدمے بوتگ، آئی ءِ نام ءِ دیما کنگ نبشتہ کنگ بوتہ و جنیں آدمے بوتہ، گڑا آئی ءِ نام ءِ دیما کوئین نبشتہ کنگ بوتہ۔ فرعون یک انچیں لقبے، منصبے یا پنامے۔ فرعون بلوچے نہ بوتگ، بلوچ بلوچ انت۔ بلوچ بلوچانی ذات و ذریات انت۔ نئے بلوچ نمرود انت و نئے کہ فرعون انت۔ حمزہ ءِ اولاد نہ سام ءِ پدریچ انت، نئے کہ قحطان و نئے عرب جرات انت، نئے کہ فارسی و نئے کہ افغان انت و نئے جنید بغدادی و نئے نوح ءِ اولاد انت۔ اصل بلوچ میرین آرین نسل انت۔ کرد و بلوچانی رشتگ سک کوہن انت۔ مئے بلوچ راج ءِ دپتر ءَ مان انت۔ پیش چہ اسلام و چہ مسلماناں زرتشت بلوچانی دین و ایمان ات۔ ایمنی، امن و حق ءِ شوندات ات۔ مہر و دوستی و پر کرامات ات۔ جی ہو، شمارا ہوار گیجیں، شما جذباتی مہ بے، کمکے شما ٹیلیفون کنے، گڑا ما کمکے گپ ہم جنیں و کمکے شمارا ملما کنگ ءِ جہد ءَ ہم کنیں۔ ٹیلیفون اتکا گوں ما جڑتا 160۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی منی واجہ، کئے چہ کجا چہ گوں ما ہمراہ داری کنگے؟ کمکے ریڈیو چہ دور بو کہ آواز ریفلیکٹ بوگا۔ جی، من نیاز احمد چہ کلاتکا گوں ہمراہ داری کنگا۔ نیاز احمد چہ کلاتکا آہگے گوں ما ہمراہ داری کنگے، لک منتوار۔ ریاض احمد، ریاض احمد، جا۔ ریاض، اچھا، اچھا، مئے دیریگیں گوشداروکے ریاض احمد، وش اتکے، تئی آواز چو بدل بوتا، واب بوتگے چون؟ واب نہ بوتگا، پشانکے گپتا۔ اچھا، اے پشانک ترا ہم گپت۔ تو گڑا تو مئے سنگتے ہستے لچے ریاض احمد نا۔ گوشی ہر کسا جن گپتا، من جنریٹرے گپتا۔ نو مشی پشانک ترا گپتا، تو ورے جنے بہ گپتے۔ اگہ نا پیسرا گپتا۔ شریں، ہو گرگی۔ چلو ٹھیک ہے۔ گڑا ما چی گڑا ما ترا نازینیں، ما ترا چی گوشاں ریاض جان ءِ سوریں شما بہ ملے۔ جی۔ وش ملے جا۔ وش ملے۔ چی گوشگ لوٹے سرحال ءِ سرا، بن گپ ءِ سرا؟ گوشت کہ یک اگر راج گار و بیگواہ کنگ لوٹے گڑا ہمے دارو دوا درمان آماچ بکن۔ نشہ۔ ٹھیک ہے۔ یک راج ءِ توکا وہدے کہ نشہ پھیلیت انت تو آئی ءَ کجا سوچ بیت کہ مات، گوہار، کہول، راج، سرڈگار، آئی ءِ فکر سجا ہمے نشہ بیت انت۔ چہ نشہ انسان ءِ دماغ ءَ را مفلوج کنت، ختم کنت۔ ٹھیک ہے۔ سوچ آئی ءِ توکا دگہ پیداک نہ بیت، صرف آ پاد کے سوب ءِ سرا آئی ءِ ہمے فکر بی، ہمے حیال بی، ہمے سوچ بیت کہ من صرف ہما نشہ بہ رسیت۔ جی۔ تو نشہ آئی ءِ گار بیگواہ کنگ ءِ واسطہ گڑا مستریں دست جو کہ استیں سرکار ءِ بہ بیتیں کہ سرکار جو کہ استیں جد و جہد بکن، کوشش بکنتیں تو آئی ءِ گار کنگ ءِ واسطہ۔ تو اے گپ ہم المی انت، اژدری انت کہ عوام ہم آئی ءَ ساتھ بدنتیں، بلے لیکن مستریں دست ہمائی ءِ بیتیں۔ جی۔ ہما وہدا مردم سوبین بیتیں۔ جی ہو۔ جی۔ مردم بچاریت اگر ملکاں چمشانکے بدن، چائنا ءَ بچار۔ اگر اودا کہ بنداتی نشہ شروع بوتگا، آئی دیمروی نہ کتگا۔ ٹھیک ہے۔ ہمے نشہ پھیلان بو، پدا ایران ءَ کہ شت، ایران ءَ چارت کہ منی بھی راج انچو تباہ برباد بوگا انت، گڑا انچو کت، ہمے نشہ ءِ گر و دار کت۔ نو گڑا ہما قوم ءَ ہما راج ءَ را دیمروی کنگا انت۔ و تا وہدا آہاں دیمروی نہ کت، آخر ہچ نشہ ءِ آماچ ات۔ ٹھیک۔ سلامت باتے، منی نیمگا کلیں بلوچ راج ءَ را سلام برسیت۔ جی، جی، وعلیکم السلام، تو ہم سلامت باتے۔ آگے گوں ما ہمراہداری کنگے ریاض احمد چہ کلاتوکا باز جوانیں گپ جتگ ات کہ اے چائنا ءَ کسیں بنداتا نشہ ءِ ہلاس کنگے واسطہ وتی وسیں جہد کتگ اتاں۔ گڑا اے جہتا آئی ءَ نشہ ءَ را چہ چائنا ءَ بلکنا ولگوج کت و ہلاس کت۔ جی، 349 ءَ چاریں کہ چہ کجا چہ گوں ما جڑگ لوٹیتیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم سلام سر، من اقرا بلوچ ءَ اوتاب زامران بازار ءَ۔ جی، جی، اقرا بلوچ، وش اتکے دیوان ءِ توکا۔ وش نام باتے سر، چون ٹیٹ وشے؟ ٹیٹ نہ وش ہوں۔ اے ٹیٹ وش، اے کیچی جوڑی ہے۔ آ، کیچی جوڑی۔ جی، آ، ٹیٹ ہوں وش ہوں۔ انچو ٹیٹ ہوں کہ منا مہرش بستا۔ جی، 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 اقرا، اقرا چے گوشگ لوٹے؟ مرچی چے گوشگ؟ سر تو باز وشیں سرحالے گپ ایر کتا، نشہ ءِ بارہ گپ کنگا ئے۔ سر اگاں ما بچاراں بلوچ راج باز عوام سر نشہ ءِ آماچیں۔ اگاں ما بچاراں مئے بلوچ راج توکا بازیں مردم انچیں آ نشہ ءِ آماچیں، نہ وتی مطلب ہچ مطلب کار روزگار چیز نہ کننت، نہ وتی مات ءِ خدمت ءَ کننت، نہ مطلب زاناں مئے مات، نہ زاناں مئے پت، نہ زاناں مئے گوار۔ سر سرکار ءَ مئے گوں دزبندی کہ آ باید اے نشہ ءِ مطلب ہرچی کہ نشہ ءِ مردماناں آناں مطلب دزگیر بکنت، مطلب آناں اے چیز بارہ بوشیت اور ہرچی کہ نشہ بہا کنوک آناں ہم اور سر، ہمے نشہ ءِ وجہ چہ مئے بلوچ راج جو کہ سجہ برباد بوگا ایں۔ ہرچی کہ وانگ ءِ پڑا اشتا آ کہ مطلب نشہ ءِ پدا چین بوتا، پدا نشہ ءِ توکا دور کتا، آ بھی مطلب سک باز برباد بوتگاں، آنتی وانگ یل داتا۔ باز سک، باز مردم مطلب برباد ایں ہمے نشہ ءِ وجہ چہ، باز مردم چرس کشیتیں، کرش کشیتیں سر، تریاک وغیرہ چیز جو کہ ہستاں، باز سگریٹ کشیتیں، مطلب اے سک باز خرابیں چیز سر۔ باید ہمشی مردم نشہ چیز مکن کہ اگر تو نشہ کنے تو وتا چہ وت بھی بے حال بے، تو وت نزانے کہ من یک چیزے، یک انسانی یا حیوانی۔ آ مردم کہ نشہ کو سر، ایک انسانی نہیں۔ ٹھیک ہے۔ باید ہمشی ما مطلب نشہ چہ وتارا باز دور بداراں، وتارا اور وتی بلوچ عوام، بلوچ راجا را۔ سر اگر ما بچاراں مئے بلوچ راج جو کہ ہستیں سک باز مطلب غلطیں۔ بازیں مردم نشہ ءِ راہ شتا، لیکن مئے مستریں مردم جو کہ ہستاں ہمان کہ نشہ نہ کتا، آنی مطلب باید ہمشی کہ آ کہ نشہ ءِ آماجان سوج بدیاں، نصیحت بکننتے، مطلب کہ نشہ مکننتے۔ ٹھیک ہے۔ یقیناً نشہ و یک بدیں، یک ردیں عملے۔ و نشہ مرچی باندا ٹماٹر و پیماز ءِ دکان ءَ ہم رسیتیں ارزانی ءَ۔ بلے پیش زمانگ ءَ نشہ بوتا مشوک نا، بلوکاں گتا مشوک کتا، ہمے تگرد ءِ چیرا پدا توکی جتا۔ اے چونیں بدیں یک عملے بوتا۔ بلے مرے دور و باریگا ما گندے نوجواناں کہ استیں ہمے چینی کینی یا ہوت یا ہمے وڑیں مشوک کنگا، گوشی بیا کہ سلیمی در اتکا۔ و پدا نشانی توکا اکرا دگہ یک نشے در اتکا، آئی نام 10 ویلر۔ یا سر، انو وڑ وڑیں نشہ ہستیں، جی ہاں۔ مشوک ہوت ہی انگت سمجھا کنتے، باز مردم شیشہ، کریس، تریاک، باز سر زالبول ہم ہستیں، آ بھی ہمیں نشانی آماچ۔ باز میں وتی مطلب بازارا ہوت آباد توکا، آ جلے بازارا، زامران بازار نا، آ جلے بازارا باز انچیں مردم سر ہستیں، نشہ کنتے، تریاک کشی، کریس، کرسٹر، چیز سر باز مردم سے زالبول ہم کشنتے اور مردین سر عام کشنتے۔ جی، سلامت بات ہے۔ خیر، منی کسانوکیں زہگے ہستیں، شمس نا، گوشی، ابا تو دفترا روے، تو کجا روے؟ مشی من دفترا رویں۔ گوشی، دفترا چی ہستیں؟ مگو دفترا پروگرام ہستیں، کار ہستیں۔ گوشی، گڑا پروگرام وشاں؟ من گوشی، ہاں، وشاں۔ گوشی، منا برے گوں؟ من گوشی، ہاں، من ترا بریں گوں۔ گوشی، بلے ابا منا پروگرام دیے؟ مگو من ترا پروگرام ہم دیں۔ گوشی، بلے ابا من چار پروگرام وریں۔ آ گوشی ترا وشی۔ آہا۔ نو شما گوشے کہ سرحال باز وش ہے نا، سرحال براہدار بیتیں، سرحال وش نہ بیت، چون آئی تکنیک اے بی کہ وشی پہ ورگا بیتیں اور پہ پروگرام جلواناکی و ڈولداری و زیبداری لفظ ما کارمرز بکنے۔ اقرا تئی لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ بلے شمس و شیطان صحبی زانے چی گوشی؟ گوشی ابا ما وانگا ہوں۔ گوشی ابا ما وانگا۔ مگو تو چی وانگا ہے؟ گوشی من 2 3 4۔ ونار گوشی من 2۔ سلامت باتے، واجہ دل باتے۔ جی۔ اچھا سر، من چیزے سلام آ۔ اچھا، بدے سلام۔ جی سر، رشیدہ چہ ہوت آبادا سلام برسی، آصف مراد ءَ، رحیم امراض ءَ، اور سر ہر کس کہ مارا گوشداری کلیں بلوچ راج ءَ لک سلام۔ رشیدہ چہ ہوت آبادا سلام برسی، نصیدہ، سائرہ، گل صبا، انیلہ اور فضیلہ، ہر کس کہ مارا گوشدارگا ایں، اسحاق اسد ءَ، جلیل ءَ، کل گوشداروکا لک سلام۔ سر منی فرمائشی تو پوری کنے۔ جی بالکل، ما جہد کنیں۔ عنایت گل سر سوتی بلے۔ کجام بی بی عنایت گلے؟ عنایت کریں سر، ہر چیزی بس سوتی بی بی۔ اچھا، عنایت سوتی بی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، وشین کنن انشاءاللہ۔ بلے زی ترا کسانوکیں گوہار جستے کنے، منی برازت۔ تو زی ہیر آباد آتے، مرچی تو مائیگریٹ بوتے، ہوت آباد آتکے؟ جی نہ سر، من ترا گوں ہوت آباد ہے یا تو وت نہ سمجھتا۔ آہاں، بلے، بلے، گڑا من ترا زی ہیر آبادی کتا وت سرا وت۔ من گندے تو من نزانی۔ جی سر، ما ہوت آباد زامران بازار نشتگ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اقرا، سلامت باتے، وتی براتک، وتی کسانوکیں گوہاروکانی ہم خیالداری بکن، وتی برازتک، وتی گوہارزتک، وتی چاگرد کسانیں چکانی ہم خیالداری بکن۔ او کسانیں چکانا ادب اخلاق ہم بسکارین۔ او وت ہم صاف صفائی جہدا بکن، وتی کسانیں ہم صفائی جہد کنگے کوشستا بکن اور وتی مسترینا عزت و احترام بدے۔ ٹھیک ہے؟ جی، انشاءاللہ سر، سلامت باتے، روچ وش بات۔ جی، وش وش دل باتے، شمے ہم روچ وش بات۔ اقرا کہ ماشاءاللہ مرچی ہم براہداریں اور ڈولداریں شریں گپے جت۔ و ما جہد کنیں کہ شمے پسند پدا 2 منٹا گڑا پدا انواری رونکی زہر بی گوشی کہ منی سوتاں شما نہ، منی سوت شما چلائنے، منی ٹیلیفون شما نہ گرے، بلے گپتا دی ٹیلیفون را انچو ما گپتا انواری رونکی کہ اے رونک دور ہیں، بلے ما ترا یلہ نہ دییں۔ جی ہو، چوشکہ ما گپ جنگا کہ دین اسلام ءِ تہا وت کشی و حرام انت۔ انت، چیا کہ انسان ءِ ساہ و جان اللہ پاک ءِ ملکیت انت و انسان ءَ اے اختیار دیگ نہ بوتگ کہ وتی ساہ ءَ وت ہلاس بکنت یا وتی جسم ءَ تاوان بدنت۔ مئے دین ءَ مارا اے چیز ءِ اجازت ءَ نہ دنت کہ وتکشی کنگ باز باز ہرابیں چیزے۔ یک انسانے کہ پہ تپنگ ءِ سرا وتکشی کنت، وتی ساہ ءَ گیتیں، و اے دومی ہمیش انت کہ پہ نشہ وتی ساہ ءَ ہلاس کنت۔ نشہ چہ وتارا بہ پہریزے۔ ہوار گیجیں انور ایرونکی ءَ۔ جی انور جان۔ انور جان، منا 3 کلدار شکر بدے۔ اے 500 تئی؟ اے 500 تئی کپتا؟ تو گپ نہ جنے، تو بگر، تو دکانداری ءَ گوں گٹے، یکے گوشی منا اے چیز ءَ بدے، یکے گوشی منا آ چیز ءَ بدے، تو گپ نہ جنے۔ ہاں، منی آواز گار نہ بیت، انشاءاللہ۔ گپ بجن، چے گوشگ لوٹے مرچی بن گپے سرا؟ سر، ایشی کہ من گوشگ لوٹاں کہ نشہ لعنت ہما آس انت کہ وہدے روک بیت، ہمک مردم بس ہمے گپ ءَ جان صاحب کہ اے کسانیں چنگاری بلے روکیں وتی وڑا مری۔ بلے ہمے کسانیں چنگاری روک بیت، سرجمیں بازار ءَ، سرجمیں چاگرد ءَ وتی لپیٹ ءَ زوری ءُ اے ہما آس انت کہ انسان ءِ مطلب میار، لج ءُ آئیگی راہداری ءَ ہلاس کنت ءُ سوچیت ءُ ہلاس کنت۔ انسان پدا حیوان ءِ درور ءَ بی۔ باید کہ ما وتارا نشہ ءِ لعنت ءَ بہ بچاریں دانکہ مئے انسانیت ہلاس مہ بیت۔ جی، جی، ٹھیک، ٹھیک، باز وش، باز زبردستیں گپ اتاں۔ ما وتارا بہ بچاریں، وتی چاگرد ءِ لس مہلوک ءَ را ہم ایش، بلکنا شیواری ڈاہ ہم بہ بی کہ ایشی اثر، ایشی سان اے بوت کت کننت۔ انور جان، شمئے آہگ ءِ لک منتوار۔ جی ہاں۔ لک منتوار۔ وتی، مہربانی، سلامت بات، وتی، مہربانی، وتی، سلامت بات۔ جی، شما ہم سلامت باتے۔ وتی چاگرد ءِ، وتی لس مہلوک ءِ ہیالداری ءَ گوں جوانیں رنگے ءَ بکنے۔ بلے انور جان، من نزاناں کہ تو کجام ٹیم ءَ سلام دیگ لوٹے، کجام ٹیم ءَ دیگ نہ لوٹے، پر تو مہربانی کہ کت، من گوں زاناں تو تچگ لوٹے، ما وتی ٹیلیفون ءَ جت ہمے سہرکیں بٹن ءَ را لنککے گڑا آ سست ءُ مچی جدا بوت۔ امید کہ تو دلا دلا اچ رنگا نہ کنے۔ او اے دگہ پدا مئے گوہارکے کہ اے پدا ناراض مہ بیت، ایشی ہم ہوار گیجیں۔ چون کنے خالد؟ اے منی الا عنایت گل خارانی مرچی نمبر نہ ایت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من انار گل دشتی کہ بولیں دشتی کہ دورہ گائے تو وش جوڑ طبیعت وشیں۔ جی، منی گوہار ما وش جوڑ برابر ایں۔ نشہ یک لعنتے کہ مئے چاگرد ءِ، خاص کر نوجوان نسل ءَ را وتی انگیراں زرتا۔ او ایشی ءِ واسطہ مئے چاگرد کجام جہد ءَ بکن کہ وتی چاگرد ءَ را پاک و پلگار بکن او نشہ چی فائدہ دنت کہ آ مردم نشہ کناں؟ جی برات، درستاں چہ پیسر منی نیمگا سلام سر بات منی برات خالد سہیل ءَ گوں دل ءِ جہلانکی ءَ۔ جی، وعلیکم السلام۔ جی برات، باز جوانیں سرحال ایر کتا نشہ ءِ بابت ءَ۔ ما اگاں بچاریں نشہ ءَ ایوک مئے چاگرد، مئے ملک اناں، پورا علاقہ، پورا ملک مان پتاتا۔ جی، جی۔ بلے انچو بلوچی ءَ گپے جناں، گوشی کہ وروک دار ءَ وا ختم بکن یا کوہ بارت ءَ وا ختم بکن۔ ما اگاں نشہ ءَ بگروں، انسان کہ یک نشہ ءَ کن، آئی جسم ءِ جان چو وروک رنگا چو وارت ختم بکنت یا کوہ رنگا وارت جسم ءَ ختم کن۔ جی۔ بلے من جواب بدیں، ما اے کوشش نہ کنیں کہ سرکار مئے مدد ءَ بکن، سرکار مئے گوما بہ بی۔ اگاں سرکار مئے مدد ءَ کن، شریں، اگاں نہ بی، باید مئے چاگرد، مئے معاشرہ، مئے نوجوان، مئے مردم باید وت تپاک بہ باں، گامگیج بکشاں کہ دیمروی بکناں کہ نشہ ءِ جمبوریں آسا چہ وتارا بہ بچائیناں، یکے دومی ءَ باید در بکناں۔ جی، لک منت۔ سرکار ءَ گوں اوشتا بنندے بگندے پورا لک منت، لک منت، لک منت۔ جی، جی، باز جوانیں گپ اتاں، ارگل شمئے آہگ ءِ گوں ما ہمراہداری کنگ ءِ گوں دل ءِ جہلانک ءَ منت وار۔ جی، برات، منا کسانوکیں فرمائشی است تو پلے کت کنے، یکے دو من سلام دیگ بی لوٹاں۔ ہاں، سلام ءَ وتی بدے، فرمائش انو یکے استیں آلریڈی۔ سلام سرگم منی نیمگا چہ منی واجہیں برات فضل کریم گدوزیا، انور ریزونکیا، واجہیں برات کمبر اکرم درمپولیا، قمر بدلا، احسان آسکانیا، و بانکیں گوہار مہرجان کلانچیا، ملک جان و مہرجان، فرمائش نورکان بیزنجو توارا، اوست و امیت دہارا بے توارا نشتگاں، بل منا جندے جہانا بے توارا نشتگاں۔ جی، نظر پہ منی برات خالد سہیل نام، سلامت باتے، روچی وش بات۔ جی، وش وش دل بات۔ جہد کنے کہ اگاں مرچی تئی فرمائش نہ بوتا، دیمتری پروگرام ءَ شنگ و تالان بیتیں، گوش داریں انو عنایت گل خارانی ءَ۔ کجا گو کتگ گا۔ وش اتکے گلیں ہمبلاں، مراگش شنگ و تالان انت برمش ریڈیو تربت ءَ چہ میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا۔ ما جہد کنیں کہ مئے مزنیں شنگکاری کہ شنگ و تالان انت اے دمان ءَ 981 ءِ سرا۔ او لہتیں چندے مدت بیت کہ آئی ءِ توار گار و بیگواہ بوتا۔ ما سہب ءِ سرا، سباہ ءِ مستاگ بہ بیت یا دومی سیمی چیز بہ بیت، گڑا مئے اسٹیشن ڈائریکٹر و مئے ڈپٹی کنٹرولر، مئے پروگرام پروڈیوسر جہد کنگا ہاں کہ زوتاں چہ زوت، باندا چی، اگہ باندا چی نہ بیت، پونشیا چی الما ما وتی شنگکاری ءَ را بلکنا ریسٹور کنیں، ما سہب ءِ سرا چہ شما مئے شنکاری ءَ مزنیں ٹرانسمیٹر ءَ اشکت کنیں۔ انشاءاللہ جہد برجاہ انت۔ و شمئے ٹیلیفون کہ کاہنت، ما شمئے ٹیلیفون ءَ گراں، کم کہ شما صبر ہم نہ کنیں، پدا شما ٹیلیفون ہم وتی کاٹے۔ یکے ایش انت کہ بلوچ ءَ گوشتا، حلوا کہ جنے روگنا مترس، کمکے ودار بکن۔ و ما شمئے ٹیلیفون ءَ ہما سیکنڈانی توکا ہوار گیجیں، 20 سیکنڈ، 30 سیکنڈ، اگاں شمئے توکا انچو برداشت کہ نہ بیتیں، و شما زہر گرے، بد برگ، زہر گرگ، وی انچائیں ہبرے۔ گوشنت کہ دو سنگت اتاں، وت ما وتا جیڑگا اتاں، گپا اتاں۔ و یک سنگتے ءَ گنوک اتاں بلے، گڑا یک سنگتے ءَ گوشتگ ات کہ منی نزاں، من تو روچے سرا رویں چکرے جنیں۔ ما اشکتگ کہ یک سائنسدانے ماہ ءِ سرا شتگ، گڑا من تو روچ ءِ سرا رویں۔ گڑا دومی گنوک ءَ گوشت کہ سنگت، منی نزاں من تو روچ ءِ سرا برویں، روچ چو گرمیں و مئے جندا سوچی کباب کن۔ بلے پدا آئی گوشت، پرواہ نے، روچ ءِ سرا شپا رویں۔ نوں مزن گوشداروک اے ڈول ہم بیتیں کہ سنگت سنگت اتاں، بلے آ سنگت گنوک اتاں۔ اور ہمے رنگ ءَ دگہ یک لہتیں گنوکانی قصہ ایں کہ یک گنوکے کہ پاگل خانہ چہ فارغ بوتگ ات، دیر گوستگ ات، زاناں پاگل خانہ ءِ مردماں دم برتگ ات۔ ہمے رنگ و ہمے دابا گڑا اے پاگل خانہ ءِ ڈائریکٹر و مستر و کماش یک رندے روگا بیت کہ من رواں، وتی پاگل خانہ ءِ اسپتال ءَ چاراں، بزاں گنوکانی جاہ ءَ چاراں۔ گڑا اے کہ روگا ات تہ دیستی، گڑا جستی کو سنگت تو حالاں بدئے کجا روگا ئے؟ گوشی، ما اسپتال آتکگوں، ما ایشی مستروں۔ گوشی، آؤ، سالی ساری ما ہوں انچو گوشتگ ات کہ ما ایشی مستروں۔ برو ترا معلوم بی کہ تئی گوں کجا سلوک بی۔ گپ ءِ مقصد مول و مراد ایش انت کہ پاگل یا گنوک و گنوک، بلے گنوک مئے چاگرد ءِ بہر انت۔ اور ما ایشانا ہچ رنگا مہ ستائینیں، بلکنا ایشانی حیال ءِ توکا نزوری مانیں و ما ایشانی گرودار ءَ بکنیں۔ و مئے مستریں گنوک مرچی نشہ کنوک انت۔ و نشہ کنوکے اگاں تئی کرا کیتیں، مئے یک سیادے استیں، آ گوشی کہ منی کرا نشہ کنوکے کیتیں، زرے کلدارے کہ پچ گیتیں، گڑا ما پہ دل و پاکیں دلے آ ہرا، ما آئی ءِ زر من کرا کہ لوٹی پنجاہیگی دے، سدیگی دے، دہیگی دے، بیستیگی دے، گڑا ما آئی ءَ را دیان نے۔ پرچہ کہ ما اگاں آئی ءَ را مدئیں نے، آ وتی سرا دور داں، من بلکنا دزی ءَ پدا دگہ بے شرکاری یے کاں یا وتی مات ءَ جنت یا کہ وتی گوہار ءَ جنت۔ پرچہ کہ آ نشہ ءَ انچو وتی، چی گوشنتے، گرپت ءَ زرتگ و آئی ءَ را انچو کتگ۔ شمئے ٹیلیفون آہگ انت 03212551878 ءِ سرا۔ گڑا تنا وہد ءَ تہ گوش داریں مئے دوست، مئے دوزواہ اکبر آوارانی ءَ کہ اکبر آوارانی مروچی کجام سوتا لوٹی، بلے گوں ہمراہ سبزل ءِ فولڈر ءِ ہواری ءَ منی ہیال ءَ مرچی پدا سبزل ایں۔ گوش داریں اکبر جان ءَ۔ ہلو، السلام علیکم، منی پلیں چاروک و گوشداروکاں، دروت و درہبات ات۔ اللہ شمارا وش و سلامت کنت۔ امروز ءِ بہاراں کنت و گم و گڑتی ءَ چہ برکینیت۔ منی پرمہریں سلام منی براس، گہار، مات و پت و دوست و عزیزاناں سر بنت و برسنت۔ ہر کسے کہ ریڈیو ءِ کار کنوک انت، آرا ہم منی پرمہریں سلام سر بنت و برسنت۔ ہشتر ءِ بارے و یک بڈے و یک بگلے سلام آواناں ہم برسنت۔ بلے دومی ہر کسے منی گوشداروکیں آواناں ہم منی سلام برسنت سر بنت۔ بلے اے چینل من ہمکہ دوست پسند بیت کہ منی دل مدام ہمے شمئے چینل ءَ لوٹی کہ لوٹی۔ ہر ٹائم ءَ شمئے چینل ءَ من چاروک و گوشداروکوں کہ منا شمئے چینل سک دوست و پسند بیت۔ بلے زمانگ ءَ من ریڈیو ہم سک گوش داشتہ، منا دوست پسند بوتہ۔ بلے ہنو ادا منی کرا ریڈیو ءِ آواز ءِ مطلب ایش کہ توار کم کم کئیت، پرچا کہ من دبئی ءَ نندوکوں، ادا آ جاگہ باز دور آں۔ بلے من سوشل میڈیا ءَ شما کائیں، منا سک دوست و پسند بی شمئے چینل یوٹیوب، منا ہمکہ دوست پسند بی اندازہ سے زیادہ۔ من شمئے شکر گزار و منتوار آں۔ ہر ٹائم با چیزے گپ شما جنت ہم منا سرپدی چیزے مرا رسیت شمئے گپانی توکا۔ بلے منی پسند سوت برکت بلول ءِ توارا یک سوتے کہ آ گوشی منی دست ءِ گڑی زلپاں تئی اڑی، زلپاں جنت تو جیل مکش گڑیال منی سدی۔ بلے ہنو مرچی باندا گڑی ءِ زمانگ ہم شت، آ چیزے مردم را است و چیزے را دستا نہ، موبائل درتگاں۔ منی دست ءِ بلغڑی زلپاں تیا اڑی، زلپاں تو جیل مکش گڑیال منی سدی، گڑیال منی سدی جن ترارا نو نقص بیت۔ منی دست ءِ بلغڑی زلپاں تیا اڑی۔ واہ یار واہ، زبردست، باز وش، باز وش۔ مرچی کہ مین آف the match ءَ گڑا ما دییں، اکبر آوارانی ءَ را کہ اکبر آوارانی مئے مین آف the match انت، برکت بل والا ءِ پربندے لوٹ ایت، بلے اے لوٹ ناسرجم بوت و ما لوٹیں پہلی چہ کیا، اکبر آوارانی، بلے ما پٹ و پول کنیں پربنداں لازم کاریں تے گوشانی ندر کنگ ءَ، بلے اے دمان ءَ ٹیلیفون ءَ گوما جوڑگ لوٹی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی واجہ، کئے چہ کجا چہ گوما؟ او، آصف مراد ات، بلے ٹیلیفون ءَ ڈراپ بوت۔ دیر انت کہ ٹیلیفون ءَ کتگ ات، زر ہم زوال بوتاں، زراں زوال مکاں و زر زوال کہ پہ تو ہچی نہ بچی، گڑا نوں چون کنیں، کیا گوشداری خالد جان، اوست و امیت ءِ دیارا۔ نورخان بزنجو ءِ توارا گوشداریں، بانک آرگل ءِ نام ءَ ندرے کنیں، تنا وہد ءَ تک اے پربند در بیتیں، ٹیلیفون ءَ ہوار گیجیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ ہیلو، السلام علیکم۔ ہیلو۔ جی، ہیلو، السلام علیکم۔ ہیلو۔ جی، ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ گوما ہمراہ داری کنگ ءَ؟ جی، بالگترا چی تئی آواز ءِ توکا کسانیں خرابی مانے۔ نیٹورک، ہاں۔ جی، جی، بگوش چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ سلام دیگ لوٹاں۔ بدے سلام۔ مات ندیہ سلام بیتی موزا فرزانہ۔ جی، جی۔ جی، جی۔ درجانہ۔ جی، جی۔ جی، جی، ٹھیک۔ گانا ءِ فرمائش۔ فرمائش کہ مرچی تو تئی نام ءَ پدا یک رندے بگوش۔ دردانگ۔ نعیمہ داد۔ نعیمہ داد۔ جی، ٹھیک۔ زامران۔ جی، زامران چی بالگترا چی؟ زامرانی چی بالگترا۔ ہاں، زامرانی۔ بلے ما اشکتا کہ فرعون زامرانی بوتا سیاہ گسی ہے۔ ہاں، تو زامرانی تی ہم زامران۔ آ چونا ما بونو بیاں زامرانی گا، بلے نون چون کنے فرعونش میں پیرک کتا نیک بسرا اے ڈول کنا اے زمانگے نوشتہ کا۔ ہاں، بلے فرمائش۔ نورخان بزنجوی۔ ہاں، ہاں، نورخان گڑا انو اے دمانا بالکل۔ جی، جی، ٹھیک ہے۔ درستانی ناما ندری کنے، آگے گوں ہمراہداری کنے کہ لک منت وار۔ او ندری کنے اصغر بیوس ناما، او شمے ناما، او کلانی ناما، خدا بخش ناما، او بانکیں گوہار آرگل دشتی ناما، او نعیمہ داد ناما، خالد سہیل ناما، اوست و امیت دیارا ہمیں پربندا۔ یقیناً باز وشیں و زیبداریں پربندے ات و مئے بازیں گلیں گوشداروکانی کلوہ حال ہم پش کپتگ انت۔ اگاں ایشاں ما وانیں گڑا مئے یقیناً پدا شامت اتکا بالپازیں اردو دانانی ءَ۔ نوں ما کائیں تچک ءَ تچک شمئے کلوہانی نیمگا اور یقیناً نشہ ءَ چہ وتارا وتی چاگرد ءَ را پاک و پلگار کنگ ءِ جہد ءَ بکنیں۔ و نشہی اگاں کسے مشوکے کنگا ایں، پیریں بلکے یا کہ کسانیں ورناہے، گڑا آ وتی چکانی دیما اے چیزاں مہ کنت ایں۔ ہرچ وڑیں، بلے ما، مئے توکا اے ہم ہیب مانیں کہ ما نشہ ءِ گرگا وتی کسانیں گوگائیں زہگا را ہم دکان ءَ دیم دئیں کہ برو پہ ما مشوکی بگر، برو پہ ما سگریٹ بگر، برو پہ ما اے اوتا بگر یا پلانا و ڈمکانا بگر، مارے دوراں گٹکا و مٹکا و اے وڑیں چیز باز استاں۔ بلے نوں ما کائیں تچک ءَ تچک شمئے کلوہانی نیمگا کہ مارا کلوہ راہی کتا بانک سنگینیں گوہار شمع مسکین ءَ۔ آ گوشی کہ شادان باتے، ہپت رمس ءِ مراگش چہ یوٹیوب ءَ سرجمی ءَ گوش داشت و تئی ابا واجہ ءِ پنت و نصیحت باز جوان بوتگاں و بلوچ ءَ راست گوشتہ کہ پیرین ءَ چادر ءِ لمبا بند۔ جی ہو، پیرین ءَ چادر ءِ لمبا بندگ ءِ مقصد و مول و مراد ہمیش انت کہ تو بزاں آئی ءِ گپاں بزور۔ و گلہ و گلگ شانی ہم شما پدا کتگ ات، بازیں گلہ و گلگ شانی ہم شما کتگ ات کہ شما گوشے، ما کوچ ءِ ڈرائیور ایں و شما مسافر ایں۔ اے راست انت، میں بولوں بولے کہ بولتا ہے، میں بولوں بولے کہ بولتا ہے، اردو توکا گوشگ ءَ کہ منی ہیال ءَ ایشاں پہ وتا دگہ کوچ در گیتکا۔ گوں ہمراہ ڈرائیور ءَ عقل بند کے لیے اشارہ کافی ہے۔ بزاں دگہ نیمگا سوئچ کتا، اناں دگہ نیمگا سوئچ نہ کتا۔ منی موبائل نہ لگتا، نمبر نہ لگتا، پمیشکا من نمبر کہ پچ کنوں یک شلا ٹیلیفون ہم پیداگا۔ عقل مند کے لیے اشارہ کافی ہے، تو اے گپ جنئے کہ پدا ہما گپ کہ شالا زورے شالکا مشموش یا مرموش، جی تو راست گوشے، سے واب وہد انت۔ اچھا، سے واب وہد انت۔ اگاں ما بلوٹاں یوٹیوب ءَ گوش داشت کناں۔ اچھا، 3 بجہ واب ءِ وہد انت، تئی مقصد ہمیش انت۔ اگاں ما بلوٹاں گڑا یوٹیوب ءَ شمئے دیوان ءَ گوش داشت کت کناں۔ تچک ءَ تچک بابورا یوٹیوب ءَ، اودا ہم ریڈیو پروگرام شمئے ایرا ہم روچیگیں تاریخ ءَ، اے یک جہدے ادب اخلاق کے بابت ءَ گوشاں کہ اگاں کسی ءِ کرا جی ہو، کسی کروڑ پتی بہ بیت، جی۔ 820 ٹیلیفون اتکا، آئی ءَ ہوار گیجگ ءِ جہدا کنیں کہ زہر مہ بیتیں۔ تئی پیغام ہم ناسرجم بوت، نوں ٹیلیفون ہم ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ جی، ہلو، السلام علیکم۔ امرین، امرین چون ہے تم؟ جی، چے بکنیں؟ پذیر کریم۔ اچھا، پذیر کریم ہے تو؟ کے کریم؟ گزین کریم۔ گزین تو کسانکیں زہگے ئے۔ تو گوں شمسا لیب کنے نا؟ تو شمسے چارگا کائے لیب کنے گوں شمسا؟ شمسے پدا چار نا شش کپودراں۔ ضرور۔ جی، جی، ٹھیک ہے، ٹھیک ہے، سلام کرام۔ واہ۔ جی، جی، جی۔ تو ہم سلامت باتے۔ گزین کریم، گزین کریم تی لک منتوار، کسانیں زہگے ات، ماشاءاللہ، زد کتگ ات، ٹیلیفون ہم کتے، او لک منتوار۔ 2 منٹ ایوکا پش کپتگ انت، تہنا شمئے ناما گراں، مارا یات کنت نازش اور مارا یات کنت مجیب نادل اور مارا معراج مہر دشتی ہم یات کنت۔ و ہمے رنگا اقرا اوتابادا چہ مئے گما ہمراہداری کنت و سر من گوش دارگایاں۔ و نثار میجر جتوئی مئے گما ہمراہداری کنت، فاطمہ بالگتری گما ہمراہداری کنت، ہمے رنگا فاطمہ بتول ہم گما ہمراہداری کنت۔ کلانی گوں دلے جہلانکی منتواراں کہ شما اتکے دیوان تہا وتی قیمتی ایں وہدا چہ وہد کشیت و گما ہمراہداری کت و مئے تبانا وشنود و ملما کت۔ یقیناً نشہ مئے چاگردے ورنا و نودربرانا خراب کنگا انت اور وتارا وتی چاگردارا پاک و پلگار بکنے۔ لوٹیں چہ شما چہ اجازت گوں ہمے دانکاں کہ وتی چاگردارا شریں و پاک و پلگاریں نوجوانانی ضرورت انت۔ و نوجوان کہ پاک و پلگار بنت، یقیناً آ چاگرد ردوم زورنت، آ چاگرد یقیناً چو آدینکا صاف و سلہ باں۔ اجازت بدیت، اللہ ءِ گنج رحمتانی باہوٹ باتے گوں خالد سہیلا۔